انشاءاللہ تعالی بی نشست میں اردو زبان میں وہاں کے سامنے پیش سامنے پیش کر دی ہے دل کے خلوص اساں ایں بلند آواز سان نوازش کرے تھو گھڑی تالا پہنچ نوازش کرے تھو گئی خیر دان سبھی بھرے نوازش کرے تو دہی خیر دام سبھی بھرے تو دہی خیر دام سبھی بھرے تو پکھی جی تم خوشبو سکائی کمل کو اکی
tere kamal koi tere ye sona tere to kamal koi tere ye sona tere to hai khair da Yeah.